كما تمسيز خبركم تخاتلتين لومي ربع إسران كلتان حدار استدالوه هاقراون زيناتات حزنا لكم قريبنا لنا زينا زغرب لكم بيتروس منقص أرست زينا أبزوا ماكل بدقف مصنو زلم عمرت زر سرناي عقاب وطيت كم ترخبوا تقريتون أب عدي معلل نزوبا شامبوكو بحيلتات مكل خالستان زد بيت تمرتي تمرقا جنفرها مع زوا عن سبا أب مسفح ودابيتات وطيتا وسرح كم تعم قريتون إسرائيل فلسطين من قصاص حماس عبد جزياون كفيلون مقرات تقسن ملكا جهودات تسماميام جرمن يوكرين حادنت $3 بليون وتادرو دقف كم تهب تمبعتيعا الجيريان تركن نقداوي كتباون دبلوماسيون زبدندن زلدل 13 سمعات كتيمان أبي زوام أكل بدقف مصنوع زلمع مرت زر سرناي عقب وطيت كم ترخبوا تقليتو وكيل إيرينا يوناتان عبيو بملكة عصب زدالو تحستولو أرسيماس مورم كتقربيا أبزوا ماكل بدقف مصنوع زلمع مرت زر سرناي عقب وطيت كم ترخبوا كفل حرشان مريتن قليتهم بهاجراوي تكال مرمر حرش حال تتصنعه مسكونات كليمان حمد زسانه مرت زر سرناي سجم عتر بالدونغان ناي زيت ادرن كم زتقال زحبره حلافي احد لمع زراتي اتو امانويل ولتيون لما عمد مرز زر سرناي 167 هكتار بدقف مصنو 11832 هكتار دما بقطم كزران كله ات بدقف مصنو استزرع 8 كونتال كاب هكتار بقطم دما كسب 25 كونتال كاب هكتار مهرت كم التحفصو ابرهم 500 كابت بدقف مصنو زلمع مرز زر سرناي بمسمر كم التزرع طيسو دما حرصت بزي اقباب مززرو كاب هالكي كدحنو بقليل كم حدرون ربح مهرتي كرخبولن كم زخولو بمحبار بسافيحو كتكملو مخيروم انتا يبلجو بمسمر مزرع زون كل حرس يدارغا ناب ملماد يدلو بفلايتهم ام بزح زنوت فلو حرسوت حجي تبلج عند حريلنا حدا تدهلخ زر سرناي اب مسمر كنزر اخلنا وحدي اب بشاح ويون بشمر كنزر اخلنا كنتي زر سرناي دل علينا نطفق مالتي قال ناي ميچلاد بحر لو مسمر تزرئه ناي ميچلاد بحر لو اندحر ميچلاد بحر لو خوينو كتاب 35 ناي ميچلاد بحر حنت فرزر اخ 35 دحر تصالب كوينا اذ بومطن يخيد الله مالتي دل على اوتوت نركب لنا قال بقليل خنا محضرو نقل تي من محدار مالت حجي بقليل خنصيو نقل بدقف موتنا نتقمت خوينا بقليلون ماينا خنقاطرو نقل ስለዚህ حجي تدبلص ايو مالتي نكونتات كراماتن صعبينات زي وقتاوي زنابنا ملكيتو ابزها بحبريتا اتو امانويل لو معمد كرامات زلا على متن زناب اب نقطه غرمي زتحت دما اب نقطه دورفو كم تمزغبه بمتقاس لعلي 505 ملم زهون زي وقتاوي زناب كم زهارمن اب زراتي هاسيا كم زوردن افليتوم نيات مرا زناب تمطن خنديو نحريلنا حجي حدث دبزحي اب سرجقايو 533 بخلته 50 معلت هاريمو اب اسمرا خا تي دتحته 179 ن 17 معلتي هاريمو مالتي حجي افتن نقطات تدل على اندحرينا ابزاغري تمزغيبو 104.1 ملم تمزغيبو تدتحته خا اب كتمولعي زخا 10 ملم ن 2 معلتي تمزغيبو مالتي نكرما زناب كما يمثل اندحريلنا حجي زي أبربعة أزوبات زهرمتي ما أخلي جمجم كن رأي خلنا 331 نتبي شدشة يونيرو أبزخاتي دل على تمزجب أبجرمي زخا 377 نتبي 7 ملم هاريمو أبتحتها أبدورفوي 1 ملم حدا معلتي تمزجبو مالتي كابز تحرسه 3,300 هكتار 19,665 هكتار مالت 98 ميتاويت كم التزرع كابزي 83 ميتاويت أكل
14 ሚእታዊት ጥረታት 3 ሚእታዊት ድማ ናይ ቅብኣ ኣዝርእቲ ክኸውን እንከሎ ብጠቕላላ ምስ ናይ 2022 ክነጻጸር እንከሎ ብኣስታት 16 ሚእታዊት ከም ዝዛየደ ገሊጹ ኣብ እኻል እንድሕሪና ሕጂ 24797 ሄክታር ዝኸዳርጋ 83 ሚእታዊት ሸንፊን ደሎ ኣብ ጥረታት 4066 ሄክታር ዝኸዳርጋ 14 ሚእታዊት ሸፊን ኣሎ ናይ ቅብእ እውን 802 ሄክታር ዝኸኣ 3 ሚእታዊት ሸፊን ኣሎ ከም መደብ ግን ሕጂ ንሕና ትዝነቕ ኣዝርእቲ ድበሃል ሓደ እቲ ናይ እኻል ደሎ ናብ 65 ሚእታዊት ምውራድ ማለት እዩ እቲ ናይ ጥረታት እውን ናብ 17.5% እቲ ናይ ቅብእ ድማ 17.5 ሚእታዊት ማለት እዩ ስለዚ ሕጂ ኣብዚ ተወኪርና ኢና እቲ ክስታይ ንሰርሕ ዘለና ኣብ ምምሕዳር ከባቢ ዓዲ ማለለን ዞባ ሻምበቆ ብሓይልታት ምክልኻል ኤርትራ ዝተሃንጸት ቤት ትምህርቲ ተመሪቓ ወኪል ኤሪና ወልደ ጋብር ሃብተ ስላሴ ንስነ ስርዓት መመረቕታ ተኸታቲሉ ዘዳለዎ ጸብጻብ ኣሎ ዳናይት ገብሪ ህይወት ኣብ ምምሕዳር ከባቢ ዓዲ ማእለል ንዞባ ሻምበቆ ብተበግሶ ኣብቲ ከባቢ እትርከብ ኣሃዱ ሓይልታት ምክልኻልን ምትሕብባር እዚ ምዕራብን ምምሕዳር ዞባ ጋሽ ባርካን ዝተሃንጸት ሓዳስ ቤት ትምህርቲ ህንፃዊ ስራሕታት ተዛዚሙ ተመሪቓ ኣብቲ ስነ ስርዓት ኣመሓዳርታ ምምሕዳር ከባቢ ኣቶ ክብሮም ገብሪ ህይወት ካብ ዓመታት ትምህርቲ 2007-2008 ዕድል ትምህርቲ እኳ እንተተኸፍተሎም ደቆም ኣብ ጊዜያዊ ዳሳት ክመሃሩ ከም ጸንሑ ብምዝካር ኣብዚ እዋን እዚ ግና 6 መምሃሪ ክፍልታትን ሓደ ቤት ጽሕፈትን ስለ ዝተሃንጸሎም ዝነበሮም ሽግር መፍትሒ ከም ዝረኸበ ገሊጹ ኣመሓዳር ንዞባ ሻምበቆ ኣቶ ካሕሳይ ኣስራት ብወገኑ ምህናጽ ናይታ ቤት ትምህርቲ መርኣያ ተሳታፍነት ኣሃዱታት ሓይልታት ምክልኻል ኣብ መደባት ልምዓት ከም ዝኾነ ብምጥቃስ ነበርቲ ረኺቦሞ ንዘለዉ ዕድል ብግቡእ ክጥቀሙሉን ዝጎደለ ኣብ ምምላእ ኣበርክቶ ክገብሩን ኣተሓሳሲቡ ኣዛዝታ ኣብ ህንጸት ናይታ ቤት ትምህርቲ ዝተሳተፈት ክፍለ ሰራዊት ኮሎኔል ንጉሰ መልኣከ ድማ ንፀሓይ ንፋስን ተቃሊዖም ዝነበሩ ተማሃሮ ኣብ ውሑስ ክፍልታት ክመሃሩ ምርኣዮም ከም ዘሕጎሶም ብምጥቃስ ተመሳሳሊ ስጉምቲ ብምውሳድ ጸገማት ሕብረተሰቦም ንምቅላል ወትሩ ቁርባት ምዃኖም ኣረጋጊጹ ኣመሓዳሪ ዞባ ጋሽ ባርካ ኣምባሳደር ማሕሙድ ዓሊ ሑሪ ኣብ መወዳእታ ነቲ ብኣባላት ሓይልታት ምክልኻል ዝተወስደ ተበግሶ ድሕሪ ምምጓስ ተመሳሳሊ ተበግሶታት ብዝለዓለ ኣወዳድባ ክድፋኣሉ ኣዘኻኺሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ቤት ጽሕፈት ትምህርቲ ኣብ ዞባ ሻምበቆ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ንምሕያል ዝዓለመ ኣስተምህሮ ብውሽጣዊ ዓቕሙ ይህብ ከም ዘሎ ወኪል ኤሪና ሓቢሩ ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ጨንፈር ዞባ ዓንሰባ ኣብ ምሕያል ውዳቤታት ውጻኢቶ ስራሕ ከም ተዓምብ ብ20 ሕዳር ኣብ ከተማ ከረን ኣብ ዘካየዶ ኣኼባ ገሊጹ ኣብቲ ገምጋም ኣብ ኩለን ዞባታት ብዝተሰላሰለ ናይ ምውዳብ ንጥፈታት ቁፅሪ ኣባላት ወሰኽ ከም ዘርኣየ ተሓቢሩ ብመሰረት ዘቕረበ ጸብጻብ መነባብሮ ጽጉማት ደቂ ኣንስትዮ ንምምሕያሽ ኣብ ዞባታት ሓልሓል ዒላ ብርዒድ ገለብን ዓዲ ተከሊዛንን ቆፎታት ንህቢ ብመልክዕ ሓገዝ ከም ተዓደለን ኣብ መነባብሮን ምምሕያሽ ከም ዘርኣየን ኣብ ዞባታት ዒላ ብርዒድን ዓዲ ተከሊዛንን ድማ ሕዛእቲ ብምኽላል ደቂ ኣንስትዮ ተረባሕቲ ክኾና ከም ዝኽኣላ በሪሁ ብዘይካዚ ኣፍልጦ ሕብረተሰብ ኣብ ተጠቃምነት መጸበይ ነፍሰ ጸራት ንምዕባይ መርዓት ትሕቲ ዕድመን ምኽንሻብ ደቂ ኣንስትዮ ንምውጋድ ከምኡውን መሰላት ቆልዑ ንምኽባር ዝተኻየደ ጎስጓሳት ምስገን ውፅኢት ከም ተረኽቦ ክፍለጥ ተኻኢሉ ኣደ መንበር ጨንፈር ወይዘሮ ኣምና ሓሰን ኣብ ዝሃበቶ መዛዘሚ ቃል ዝተወጠነ መደባት ስራሕ ብዝሓሸ መልክዑ ንኽትግበር ሓያል ጻዕርን ተሳትፎን ዝሓትት ከም ዝነበረ ብምግላጽ ንዝተረኣዩ ሓጓፋት ብምልላይ ብልጫታት ዓቂብካ መቐጻል ኣገዳሲ ከም ዝኾነ ገሊጻ ጨንፈር ዞባ ኣገልግሎት ቁጥጥር ዞባ ጋሽ ባርካ ኣብ መምርሒ ዳህሳስ ከባቢያዊ ጽልዋ ኣብ ሕርሻዊ ፕሮጀክታት ዘተኮረ ኣስተምህሮ ብ11-12 ሕዳር ወዲቡ ኣብቲ ኣብ ኣቆርደት ዝተዋሃበ ኣስተምህሮ ካብ ንዞባታት ሎጎ ዓንሰባ መንሱራ ኣቆርደት ፎርቶሳዋ ከርከበት ሞልቂ ሻምበቆን ላዕላይ ጋሽን ዝተዋፅኡ ሓልፍቲ ሕርሻን ኪላታት ናይቲ ዓውድን ተሳቲፎም ነቲ ኣስተምህሮ ዝሃቡ ኪላታት ቁፅፅር ባህላዊ ሃብትን ሃብቲ እንስሳን ኣብ ልዕሊ መሬት ዝለምዑ ሕርሻዊ ፕሮጀክትታት ዝህነፁ ከዘንቲ ማይ ዝሰላሰሉ ማይ ኩዕታትን ንጥፈታት ምርባሕ ጥሪትን ቅድሚ ተግባራዊ ምዃኖምን ድሕሪ ምውዳዶምን ኣብ ኣከባቢ ብዛዕባ ዝህልዎም ጽልዋ እኹል ዳህሳሳዊ መጽናዕቲ ክግበረሎም ከም ዝግባእ ገሊጾም ንሳቶም ኣስዒቦም መረዳእታ ሕብረተሰብ ኣብቲ ጽላት ምዕባይ እውን ኣብ ምርጋጽ ድሕነት ኣከባቢ ልዑል ብምዃኑ ክድፋኣሉ ኣተሓሳሲቦም
حلافي جنفر زوا أقولقلوت قطر زوا قاشباركا أتو حاجوس جبر مريم بوغن حرشاو بروجكتات نخلهم مع بالعلم مريز ركوب بحرياوت أجاتات بحفشة نسبن إنساتات عندما بفلاي أبقمت زوتو كخونو كم زقبا بمزخار كيلاتات مردات حبرة سب كبن مبال بعتب كسرحو الزخاخيرون أبيات تمرتي أبي أتحازا نبرتن فاينانساو حساباتن تكلاو أسرارها كختلا أبي جنفر منستر تمرتي زبا عن سبا حلافي من محدارن فاينانسن ممهر محمد عمر عبد الله زخاخيرون زي ما زخاخر زتوها أبي بعصر شدشتي حدار أبي نوزوا حمل مالون رئيس ممهران حلفتي من محدارن فاينانسن أبيات تمرتن كوميتي ولدن أبي أتحازا نبرتن فاينانساو حساباتن زتكور سلطنا أبستوها ولو أقات أميوم እቲ ብቐንዱ ጽፈት ስራሕ ንምርጋጽ ተወደበ ስልጠና ኣተሓዛ ዓቕሚ ሰብ ኣተዓቓቕባን ኣወጋግናን ንብረት መስርሕ ዕድግን ኣፈጻጽሙን ከምኡውን ተመሳሳሊ ጉዳያት ዘጠቓለለ ነይሩ ሓላፊ ትምህርቲ ኣብቲ ኑዘባ መምህር ጃብር ኢብራሂም ብግድዩ ኣብያተ ትምህርቲ ሓደ ዓይነት ደረጃን ፍልጠትን ንክህልወን እቲ ስልጠና ኣገዳሲ ምዃኑ ብምጥቃስ መምህራን ኣብ ኣተሓዛ ገንዘብን ንብረትን ሕጊ ፋይናንስ ክኽተሉን ዕቱባት ክኾኑን ተላብዩ ተሳተፍቲ ኣብ መወዳእታ ንኣታዊታት ቤት ትምህርትን ኣተሓዛን ቅብሊትን ከምኡውን ምውጋን ዝኣረገ መፅሓፍትን ንብረትን ዝምልከት ንጹር መምርሒ ክህሉ ውህደት ኮሚቴ ወለዲ ምስ መምህራን ድማ ከሕይል ዝብልን ካልእን ልዋታት ተኣቕሪቦም ኣማሕዳር ንዞባ ለጓዓን ሰባ ኣቶ ኣብርሃም ሓጎስ ምስ ነበርቲ ምምሕዳር ከባቢ መቐርካ ኣብ ገስጋስ ትግባር ዝተወጠኑ መደባት ልምዓት ዘትዩ ኣብቲ ብ19 ሕዳር ኣብ መቐርካ ዝተገብረ ርክብ ኣብቲ ምምሕዳር ከባቢ ክትስራሕ ተወጢና ዘላ ዲጋን ንምጅማር ኣብ ዝሕግዙ ሓሳባት ከምኡውን ብመንግስቲ ዝግበር ደገፍን ተራ ህዝብን ብሰፊሑ ተዘቲሉ ጸሓፊ ህግደፍ ኣብቲ ኑዘባ ኣቶ ብርሃነ ጸጋይ ብግድዩ እቲ ተወሲዱ ዘሎ ተበግሶ ንሓድነትን ጥምረትን ህዝቢ ዘደልድል ምዃኑ ብምጥቃስ ብዝለዓለ ከም ዝድፋዓሉ ኣረጋጊጹ ንሓደ ዕላማ ብሓባር ምዕያይን ኣብ ፍጻመ ምብጻሕን እቲ ዝዓበየ ጸጋ ምዃኑ ዝሓበሩ ኣመሓዳር ምምሕዳር ከባቢ መቐርካን ኣቦ ወንበር ኮሚቴ ልምዓትን ነታ ዲጋ ንምጅማር ተገይሩን ዘሎ ምድላዋትን ኣብ መጻኢ ብዛዕባ ክግበር ዝድለን መብርሂ ድሕሪ ምሃብ ብናይ ሰሌዳ ግዜ ዝተቐየደ ስራሕ ንምዕማም ንዘሎ ድልውነት ኣረጋጊጾም ኣብ መወዳእታ ነቲ መደብ ንምትግባር ነበርቲ ዘዋፅዎ ኣስታት 140,000 ናቕፋ ተረኪቡ ምምሕዳር ከባቢ መቐርካ ንሰለስተ ዓድታት ማለት ደቂ ዳሽም መቐርካን ዓዲ ወርሒ ሰብን ትጥርንፍ ዝኸበርኩም ተኸታተልቲ ዝስዕብ ኣህጉራዊ ዜናታት እስራኤልን ፍልስጤማዊ ምንቅስቃስ ሓማስን ኣብ ግዝያውን ከፊላውን ምቁራጽ ተኽስን ምልቃቕ ጅሆታትን ከም ተሰማምዑ ተቓሊሑ ብመሰረቲ ብመንጎኝነት ቀጠርን ግብፅን ዝተበፅሐን ካብ 23 ሕዳር ሰዓት 8 ንጎ ተግባራዊ ዝኸውንን ን4 መዓልታት ዝጸንዕን ስምምዕ ሓማስ ቆልዓ ሰበይቲ ዝርከቦም 50 እስራኤላውያን ጅሆታት ናጻ ክለቅቕ ኣምሳዩ ድማ እስራኤል ሲላቶም ዝጸንሐት ኣንስትን ትሕቲ 19 ዓመት ዝዕድሚኦምን 150 ፍልስጤማውያን ክትፈትሕ ድሕርዚ ኣብ ነፍሲ ወከፍ ሓማስ ዘካየዶ ምልቃቕ 10 ተወሰኽቲ ጅሆታት እስራኤል ነቲ ስምምዕ ብሓደ መዓልቲ ከተናውሖ ሰብኣዊ ሓገዛት ከምኡውን መድሃኒትን ነዳድን ናብ ወሽመጥ ቃዛ ክኣቱ ክፍቀድ እስራኤል ኣብ ደቡባዊ ሸነኽ ወሽመጥ ቃዛ ተካይዶ ናይ ኣየር ኮለላታት ን4 ተኸታታልቲ መዓልታት ደው ከተብል እስራኤል ኣብ ሰሜናዊ ሸነኽ ወሽመጥ ቃዛ ተካይዶ ናይ ኣየር ኮለላታት ድማ ን4 መዓልታት ካብ ሰዓት 10 ቅድሚ ቀትሪ ክሳብ ሰዓት 4 ድሕሪ ቀትሪ ማለት ን6 ሰዓታት ክቋረጽ ኣብተን ስምምዕ ዝተገብረለን 4 መዓልታት እስራኤል ኣብ ወሽመጥ ቃዛ ደብዳብ ከተቋርጽን ዝኾነ ፍልስጤማዊ ከይትቕይድን ዝብል ነጥብታት ይርከቦ ይኹን እምበር ኣብ ልዕሊ ወሽመጥ ቃዛ ዝካየድ ደብዳብ ተቐሊሉ ደው ከም ዘይብል ቀዳማይ ሚኒስትር ቤንያሚን ነታንያሁ ገሊጹ ኣሎ ካብ 7 ጥቅምቲ እስራኤል ኣብ ልዕሊ ወሽመጥ ቃዛ በተካየደቶ ደብዳብ ልዕሊ 14,000 ፍልስጤማውያን ከም ተቐትሉ ትሕቲ ቅርጺ ናይቲ ወሽመጥ ድማ ፈጺሙ ከም ዝዓነወን ጸብጻባት ይጠቕሱ መንግስቲ ጀርመን ዩክሬን አንጻር ሩስያ ተካይዶ ዘላ ኩናት ንምድጋፍ ናይ 1.3 ቢልዮን ዶላር ተወሳኺ ወታደራዊ ደገፍ ከም ዝገብረላ ብ22 ሕዳር ኣፍሊጡ እዚ ዝተሓበረ ሚኒስተር ምክልኻል ጀርመን ቦሪስ ፒተርስቶስ ኣብ ከተማ ኪየቭ ምስ ዩክሬናዊ መዘኑ ኣብ ዘካየዶ ርክብ እዩ ከም ኣካል ናይዚ ወታደራዊ ደገፍ ካብ 2024 ክሳብ 2025 ጀርመን ልዕሊ 160,000 ተተኮስቲ ንዩክሬን ከም ተረክብ
كمون عب مكلخال ناي عير متكعتي دقف كم تقبر تي جرمناو مينيستر عن تصيرهم كونات يوكرين عب ورحلة كاتيت كلتاشين إسران كلتن كابزول عن دحر جرمن لعلي حاسر $7 بليون زقمت وتهدر ودقف ني يوكرين كم زقبرت تزحبورو تبصبات زي عب من واحد ناي تجيتشتن مبعث عبيناتون عب تراكم زلوا مست قداي قربت زلوا ميقلصون منكس جرمن بت دحر مولع كونات يوكرين عب لعلو روسيا زصنعوا قراتات بحفشة ناي ندادن بحرياو غازن دما بقندو عزيت هاسي كم زلوا تبصبات يتقصون الجيريان تركيا بمعزاز نقداو قطباون دبلوماسيون زمدناتاتن لعل تراكم زهلو زتقلص 13 سماعاتن ناي مردا مذكراتن كم زختما تقاوحيون اتنا هاجرات نز سماعات زختما ب21 حدار بريزيدنت تركي ريسيب طيب اردوغان اب الجيريا عدت بمفصام مس بريزيدنت عبد المجيد تبون اب زغبر ركبيون كلتي مراحتي اب استرخول دما اب صلاتات طفراو مرمر ባህሊ ትምርቲ ጸዓት ጥዕናው ትካላት መራኸቢ ብዙሃንን ካልኦት ጽላታትን ዘሎ ምትሕባር ንምሕያል ዝኽእል ሰነዳት ብዝምልከቶም ሰመዝ ተኸቲሙ ፕሬዚደንት ኤርዶጋን ናብ ዝሃቦ መግለጺ ንግዳዊ ምልዋጥ ክልቴን ሃገራት ኣብዚ ዓመት እዚ ናብ $6 ቢልዮን ክብል ትጽቢት ከም ዝግበር ብምጥቃስ ምስቲ ዝተኸተመ ሓድሽ ስምምዓት ናብ 10 ቢልዮን ክዓቢ ከም ዝኽእል ኣሚቱሎ فرنسا اب منغو أذربيجانن أرمينيان كينات كولع كم تدلن كم تسرحلون منغست أذربيجان وقيسون بريزيدنت أذربيجان إلهام علييف فرنسا مس أرمينيا تقبر زلات طبق وتادرا وركبات ابتكاب نصنحت صطاون وتادران وطري زغادد كم زخونه ب21 حدار رديون فرنسا مس أرمينيا تكايدو زلا وتادرا وركبات كاب شبرا فيلي كم زيري اون بريزيدنت إلهام علييف وسيوخانه تيرون فرنسا أرمينيا ناب زحلفه ورحت كمتي حدش وتادرا وعل كم زختما زفلت كوينو أذربيجان نتوعل زلوا تقاومو مغلاص الذكريو اتسقمتي فرنسا ابتكابي حدش وتادرا متزتاو كتقبر زعلمك كون كم زخيليم وتادرا تنتن تزتاوسون فرنسا غزاتا ابزنبرا هاجرات معرب افريقيا كتكايدو زصنحت وتادرا وفري تقاومو يغاطمو بمهلاو اماراتات كتنادي كم تقل يمت سمين كوريا تمال 21 حدار ناي سليا كتكون كم تغل زتقلصت ساتلايت كم سفتنت دو كوريان جابان حبيران وتادراو عقمان مدنفع كسرح زصنحت سمين كوريا نتي فتنه كاب 22 حدار كساب 1 تحساس 2023 كتكايدو مخانا حبيران مباراي ذكر اتي فتنه نصتن اب حدغا زوتو مخان زغلصا غراب تاغرات دو كوريان جابانن بتري بمخنان ملاش كهبالو مخانن اطنقيان دوب كوريا كما أكل نايت تقاومه نس سمين كوريا عبد زداو كوابيتات سلاو نتفتات كم تكايدن نقل كفال لابتي كلتشان 10 شمونتن مس سمين كوريا زختمتو وتادرا وعلات كم تسر زانا فليت الله سمين كوريا جنا لو على هاجر كم مخانمتن هب معبالة سلاون وتادرا ساتلايتات كتنطف مسلا مخانيات تقلص تاجر قديما زكايدتو كلتا تمسلسل تفتنتات كم فشلت صبصبات يردون تمالي 21 حدار بكونغو برازافيل بزقاطمه تقطقط بوحدو 37 سبات كم زموتو تغليصون بتي اب ستاديوم كتما برازافيل استخسته تقطقط هوسيات زركبوم 10 تات قصيلون بمهلاهم قطر موتات كزايد كم زغل سمزي كونغو اميتوم تنقط حادغان منصار مرمرا يكايد كم زلو اتوم سمزي بتوساخي حبيروم زي خبركم تحتاتلتي زينا نمفصام ارستاتو اب زوا ماكل بدقف مسنو زلمع مرت زر سرنايا عقب وصيت كم ترخبه تغليصون اب عدي مالل نزوا شامبكو بحيلتات مكلها استانصت بيت تمرتي تمرقنا جنفر احمد زوا عن سبا اب مصفح ودابيتات وصيتاو سراح كم تعم غليصون إسرائيل فلسطينيون من قصاص حماسن عبد جزاون كفيلون مقرات توحسن ملكاء جهاتاتن تسماميهم جرمن يوكرين حدنت ب$3 بليون وتهدرو دقف كم تهب تماباتعا
ألجيريان تركن نقداوي كتباون دبلوماسيون زمدنا نزدلدل 13 سمعات كتيمن زي خبركم تحتاتلتين لومي ربع 22 11 ساعة 9 مشز تدالو زينا مسنادونا تزازيمو مسترف مدواتنا سلام